در اینترنت ثبت‌های ویدیویی علایده اوازخوان جوان رفعت جمشید و رقاصه سومن قنبروا نشر شده است که در این ویدیو هر دو برای رفتار ناشایسته خود از مردم تاجیک عذر میپرسند و با اظهار سپاس به کارمندان مقامات حفظ حقوق برای از راه بد برگردانیدن آنها وعده میدهند که از این به بعد به لباس ملی و اخلاق و ارزش‌های ملی ارج و احترام گذاشته دست به رفتار نخواهند زد که دختر تاجیک را بدنام کند. رفعت جمشید که به فرق از ویدیوهای دیگرش در تن یک لباس عادی دارد اعتراف میکند که سالهای پیش که جوانتر بود در بعضی ویدیوها گپ‌های ناجا زده و حتی دشنام‌های را به زبان آورده است. او گفت این ویدیوها را حالا از نام وی در اینترنت نشر کردند و او برای این از مردم عذر میخواهد. هموطنان عزیز، این ویدیو обращение من برای همه شما عزیزان دل. وقتهای آخر در صفحه‌های شبکه‌های اجتماعی هر گونه گپ و ویدیو و عکس‌های اغوا‌انگیز نسبت من پهن می‌گردد. برای من اقرار می‌شوم که چند سال پیش جوان بودم و هر گونه ویدیو و عکس‌ها و سخن‌های قبیح می‌گفتم و با مرور ایام خطای خودم را فهمیدم و پشیمانم هستم. بله، پشیمانم هستم. دوستان عزیز، من تمام ویدیو و عکس ها و سخن هایی که قبلی که میگفتم از صفحه خودم کور کردم. از همه شما عذر میپرسم و کوشش میکنم که در آینده در توی معرکه ها با لباس ملی خود که زیب هر یک بانوی زیبای تاجیک است و برنمایم و احترام آن را داشته باشم. سومن قنبروا در نشر ویدیوهای رقص‌های بیرون از حد آدابش آوازخوان رفشن عنایف یا برادر پنجی عنایف را گناهکار میکند و میگوید در صحیفه خودش هیچگاه چنین ویدیوها را نمیگذاشت. او هم وعده داده است که از این به بعد رفتارش و سر و لباسش را درست کرده با لباس ملی تاجیکی روی صحنه خواهد آمد و به نام دختر تاجیک دیگر داغ نخواهد آورد. من قمروا سومن давлатмуродовна аз соли 2013 то инҷоим дар тӯи маъракаҳо домодӣ арӯсӣ ҳамчун санъаткор фаъолият менамоям. видеообращенияи ман ба тамоми мардуми тоҷикистон ин мебошад ки ба қарибӣ ман дар якчанд тӯю домодию арӯсӣ бо саронда равшан анаев иштирок намудем ки дар ин тӯй аз ҷониби ман либосҳои ғайрирасмӣ ки ба шаъну шарафи духтари тоҷик намезебад рақосагӣ кардам. рақсое ки ман дар ин тӯй карда будам аз ҷониби сароянда равшан анаев дар шабакаҳои иҷтимоӣ паҳн карда шудааст. бевосита ман дар шабакаи иҷтимоӣ инстаграм суруға дошта ва дар ин суруға чунин видеонаворҳо паҳн карда нашудааст. ман барои либоспӯшие ки худам аз рақсҳои ғайримуқаррарӣ ки ба шаъну шарафи духтари тоҷик намезебад аз тамоми мардуми тоҷик бахшиш мепурсам ва ба мақомоти корҳои дохилӣ сипосгузорӣ менамоям ки сари вақт моро аз ин кирдорҳои ғайриқонунӣ ки мо огоҳ нестем огоҳ намуданд. ман кӯшиш менамоям ки дар оянда танҳо бо либосҳои миллии тоҷикӣ санъаткорӣ намоям. هم رفعت جمشید و هم سومن قنبروا در ویدیوهای خود برای آنها را از راه بد برگرداندن و برای درست هدایت کردن به مقامات میلیسیا اظهار سپاس میکنند، ولی تا کنون یگان نهاد حفظ حقوق تاجیکستان درباره به مقامات برای صحبت دعوت شدن این هنرمندان یگان خبر رسمی نشر نکرده است. ولی هفته پیش ریاست میلیسیا شهر دوشنبه خبر داده بود که یک دختر بلاگر با لقب سنیکرز تاجیکی را برای استفاده لعن پردشنام در ویدیوهایش برای 10 شبانه روز به حبس مأموری محکوم کردند. این بلاگر که فاطمه اشور و ساکن شهر بوستون بوده است با استفاده از دشنام‌های صرف مردانه میخواست توجه تماشابینان را به ویدیوهای خود جلب کند.